سائين ضمير حسين جا، سائين ولي محمد. پهلوان ضمير شيدي ۽ هن مان جيڪو مٿي آيو مقابلو ڪندو پهلوان پهلوان دل مداري. ٻه اسان اڳواڻ تي بيهاريا آهن جيڪي هٿ به هڻائين دل کي هالا جو صدر سائين غلام شبير لغاري ۽ ڊويزن حيدرآباد جو صدر جنرل سيڪريٽري غلام حسين چنڊ. پهلوان ڪني شيدي چيلي جا ٻئي جوڙ کي نه ته دل کلو ڪني شيدي ٽي ايوارڊ فقير سائين نوح جا پهرين کڻي ويٺو آهي پهلوان ضمير شيدي. ٺٽو ضلعو راشد کٽياڻ. هن سال به انشاء الله وڏيرو سهراب وساڻ صاحب جا ڳوٺ گم وساڻ جو چڱو مڙس ان جا هن سال به ايوارڊ انعام ٿيندا. مون پهرين انائونسمينٽ بار بار ڪئي آهي ادا وڏيري سهراب جي. واھ کٽياڻ ڏاڍو ٿورو ويهو ويهو چي هاشم ٿورو اچ ويهو ٻه منٽ ويهو ٻه منٽ ويهو ادا موئي وارا ٻه منٽ. مهرباني ڪري ٻه منٽ ويهو ته هي مل سڄي دنيا ڏسي. واه شيدي شيدي ريسلر شيدي آ ها نه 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 لڳي تاڙي لڳي تاڙي او فقير شيدي پئي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي مل وڻي فقير مل وڻي. جيڪو تاڙي ها لڳي تاڙي. ويو بي بي ٿي وئي جني. واھ ڀائي شريف جو انعام ڏيو شريف جو قدر ڪريو هاڻ نئين ۾ شريف مقابلو ڪندا واھ پهلوان واھ حاجي بشير احمد ٿيٻو پهتو آهي پليجاڻي کان منهنجي ڳوٺ جو منهنجو امير آهي. واھ کٽياڻ کٽياڻ تنهنجو ڳوٺ تنهنجو راڄ تنهنجا امير. کٽياڻ پري جو نه آهي ڇٽي پير جو آهي سخت مقابلا واھ پهلوان واھ. پير جواد علي واھ پهلوان واھ کٽياڻ واھ واھ ري کٽياڻ واھ پهلوان کٽياڻ واھ. وڏيرو سهراب وساڻ، ڳوٺ اگم وساڻ جو چڱو مڙس. لال خان وساڻ، ڪون سڏائي، واھ پهلوان واھ. پهلوان واحد سائين منهنجا پهريون جوڙ، پهرين جوڙ جا معتبر پهلوان، تاجي سامهون واحد کيرو، راحت ٽيگل. پهلوان سائين جاني شاهه ۽ حسين پهلوان راحت ٽيگل ۽ پهلوان دادا راحت کيرو ٺٽو ضلعو. ٺٽو ۽ ڀٽائي شهر مقابلا ملن جو کيرو ۽ پهلوان راج کيرو راڳ ٺڳڙ پهرين مهل پهريون جوڙ واهه پهلوان ٽڳي ٽڪي جاڳيا راج کيرو ٺڳي بچي ويو ٺڳي بچي ويو راج کيرو بچي بچي راج کيرو بچي ويو کيرو بچي ويو ۽ راج کيرو ٺڳيا ٺڳڙ کي ٺڳي ڇڏائي ويٺو اڄ اڄ نالو وٺو وساڻ صاحب وساڻ صاحب ها پهلوان ٽنگيو اي ٽنگيا واهه کيري ٽڳڙي واهه واهه ٽڳڙا ٽڳڙا ۽ واهه ٽڳي اهو پيو آهي پهريون ٽيو پهريون واهه واهه ٽڳڙا سيني پيو آهي ۽ ۽ عاشق. فقير سائين گل من جي اعلان فقير. عاشق رکيو ٿو علي خان چند پهلوان جو راز لاشاري حسيني پهلوان. مير خدا امداد. هيرو باغي ۽ نبي باغي چندر باغي چندر باغي چندر ادا ايوي تو پڇڙي ٻئي به ڀئي ڇنڪار پڇڙي ڇنڪار ڪانه واه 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 چندر پڇڙي به تاڻ جي واه چئي پهلوان خاص ڪيلي ادا پاڻ مالي خان چندر سائين ٻيو سڌو لغاري ۾ جو آهي سي جي آئون ڪدا سائين آئون ڪدا آهي الله تي قربان ڪندو ۽ قمبر صاحب ايڇ او ٿيندو يا الله مي ڪلي ماز ايڇ او ٻڌ قمبر لغاري صاحب ايڇ او باوڪا خدا شريف چندر هيڏو پهلوان کي انعام ڏيو. پنهنجا راهه تي گهڻ ڀلو پهلوان آ پر راشد کٽياڻ لکن روپيه ملهه ماري آ. پهرين ملهه ۾ خون ٿي آهي مونکي چئي ٿو ته آئون ڦري آيان مون نه ڪي نالو ورتو آ نه ڪو مون انعام. پهلوان ادا پيا ٻيو ٿو ملهار اچي اچي ملهار الا لاريب خان پٺاڻ پهلوان علي خان چند. واه پهلوان واه وڙ چند واه هي لطيف جو پهلوان آ لطيف شاھ عبداللطيف ڀٽائي جا. ارشاد علي بادل بداري مقابلو انتهائي وڏو لڳو پيو آهي، سخت مقابلا آهن. مان پهلوان آهيان، پهلوان تل بداري، پهلوان تل بداري، پهلوان ڪني شيدي، واه پهلوان ڪني واه، واه ري واه. مهرباني ادا مير حسن سولنگي ڪراچي کان يوٽيوب جو دوست آهي جو ميرو ڪار. واه پهلوان واه. واه پهلوان آفت ٿئي پهلوان هريا مکڙا هريا هريا ها ها ڇا تنهنجا وڏا پاڳڙيا. پهلوان نعيم شفيع توهان سان مخاطب، توهان جا خادم عناصر استاد نذير وسطڙو ۽ مشتاق مڱريو. مهربانيون. ڌرتي ٽي وي جا دوست پهتا آهن، آئون انهن کي ڀليڪار ٿو ڏيان. ڌرتي ٽي وي جا دوست پهتا آهن ۽ نوشاد علي به پهتو آهي. واه پهلوان پهلوان نعيم شفيع. واه سائين ضمير حسين شاهه، سيد علي علي شاهه، اسد علي خاصخيلي ٽنڊو آدم. واه حسين ڌرتي ٽٽي وارا ارشاد شريف ٽي وي وارا واه ڀري ويو ارشاد the. نه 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 نارا هوتي تجھے اي سڻي ته سڄي لاڳ ۾ جن ڀلي ٺڳيو آهي اگر ۾ لاڳ منهن ور. پهلوان شهباز شيدي، پهلوان نعيم شيدي، ادا ملهار جي ملهه ڪرايو. راشد غريب آيو مولا بخش منهنجي سامهون اچ چئي ٿو سڀئي اعتراض آ ڪن انهي ڪري مهرباني ڪري انهي ڪن کي ڪا مان جيڪو مٿي آيو سو اسان اچو ته مٿي وڙهايون. واه ماريو مروان ماريو مروان. ڇو نه هاڻي ملهه ڪرايو پهرين جو اهي ملهه ڪوندي آ. واه جمال واه. پهلوان جمال گوپانگ ۽ پهلوان عاشق. پهريون جوڙو ته لال خان صاحب ادا لالا رحيم پٺاڻ. افسوس آهي يار نوجوان ڪجهه خيال ڪريو. پهلوان آهن بيٺا آهن انهن کي منع ڪجو. بس بس آئون سائين ولي محمد ۽ وري سهراب باجي کي. شروع ڪري ڇڏيو. 500 رپيا بل ٿيو آهي برائي شوقينن جا به ڀلا ويٺا آهيو هن بل کي ٿورو وڌايو ڀلي جوڙي آهي سڀاڻي اشارا ته سڀئي فقير ايندا فقير سائين تاج محمد محترم گل منير فقير وارث علي فقير محمد شعيب فقير ڪي ٽي اين وارا دوست پهتا آهن. سڀئي چينل پهتا آهن. انهن کي فقير سائين ولي محمد ميلي جو اڳواڻ آهي. ان سڀني کي ڀليڪار ڏني آهي. ميڊيا جا جيڪي دوست پهتا آهن. پهلا لالا رائي پهتا. پهلوان ملهار شيدي، پهلوان لالا رائي پهتا. هاڻي معشوق کوسو ملي ٿو حاجي بشير ٿوٻي صاحب سان. 500 رپيا بل سائين ضمير حسين شاهه. سيد علي ڏنو شاهه واري حاجي گلاب حاجي گلاب چانڊيو خدا آباد هالا ماسي سالڪ لاکو وساڻ به تي ڀرپور ڪوشش ڪندا آهن ۽ کيٻا ڪجهه پارا هن درگاهه جا مريد به آهن حاجي بشير هت مريد آهي بابا لاڻو ڪامي غلام سيد به هتي موجود آهي. لا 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 خان صاحب لا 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 رحيم خان پٺاڻ لا لا رحيم خان پٺاڻ سخت مقابلو واه پهلوان واه ري واه ٻئي منو ٻئي منو لڳي تاڙي لڳي تاڙي فقير نعرہ حيدري نعرہ حيدري. جوا هي منهنجو مان آ، هي منهنجي جگر آ، گستاخ علي مڱيو تازا ساڄ زماني گڏ هوندو آ، مڱيو ته معنيٰ ساڄ زماني گڏ هوندو آ، مثال مڱريو. مھرباني استاد. واه پهلوان ٻئي نوجوان ٻئي ننڍڙا ڀلا ادا هيٺ ننڍڙا هيٺ ويھ او ڇوڪرا. اوڏا هو وات پٽيا. ڪنهن جو ڪٿان 12 گهڻو شاديون ڪيتريون گهڻيون. واهه پهلوان واهه. سائين پير جواد علي، پير سجاد علي، پير جنيد علي، پير لالا اظهر حسين، سائين جن جا شهزادا به گڏ آهن ولي محمد فقير سائين پير فقير ولي محمد نوح بابو. ۽ سائين سجا فقير سائين مصطفيٰ منگتي کي سائين کي زمين سين سگهه ۾ دعوت ڪا سائين پير سگهي مڙ حسين وڌائين ڏنو جنهن ڏهه تي چار اڙي انعام ڏنو ته پهرين واهه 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 پهرين پير ڪانه واهه مظفر واهه مظفر جنگ هاڻ جمعداري گني سيدي جمعداري گني سيدي. سيدي ڏاهري امير بگٽي اي کڻي کي وڃن. ٻي خوشخبري آ ٻي خوشخبري آ ته ميلي انتظاميا هن ميلي جي قافلي جي سرواڻ پير فقير صاحب ولي محمد نوح پوٽي طرفان آکي جو سڀاڻ پرينء ايوارڊ جي تقريب ٿيندي آهي ان ۾ سڀني صحافين لاء شيڊون رکيون ويون آهن. جيڪي به چينل پهتا آهن انهن سڀني لاء شيلڊ رکيل آهي سڀني کي اهي ايوارڊ ڏنو ويندو. رکيل آهن. واھ پهلوان واھ واڙي واھ دل ٻڏاريو آ ههڙا. سولنگي لاء به آئون عرض ڪندس ته ان کي به شيلڊ ڏني وڃي. هن باقاعدي محنت ڪئي آ. واھ پهلوان باغڙي واھ باغڙي. شيران واري ماتا ڪي. سڀني هندن کي مبارڪون سنڌ ۾ ديوالي عيد جون. واھ پهلوان هاڻ اچي اچي پل لالا رحيم پٺاڻ اچي مولا بشيدي. واھ پهلوان علي خان چنڊ پهرين جوڙ جو ڀلو پهلوان ٻه هتان ايوارڊ کنيا اٿ. پهلوان سان سوڀ ملوکاڻي پهلوان سان سوڀ ملوکاڻي موجود آ. راجهي 30 35 هزار تي بنا لالچ جي محنت ڪئي آ. واھ پهلوان. هي ٿئي منهنجا ساڳي. پهلوان نئين مشيدي. پهلوان نئين مشيدي. هاڻي ڀلا پهلوان پهتا آهن. راهب تڳڙ، علي خان چنڊ، لالا رحيم پٺاڻ، مولا بشيدي. هاڻ مقابلو انتهائي چئلينج ٿي ويو. طرفداري ٿي وئي آهي اتر لاڙ جو ۽ ڪوٽيا جي. خان صاحب لالا رحيم خان پٺاڻ آيو آهي چئي ٿو ليٽ ٿي وئي آهي سائين ليٽ آيو آهي انهي ڪري هاڻي ڀاء ته سڀاڻي اسان وڙهون ها ته بهتر ٿئي ها چئي ٿو. لالا رحيم آيو. ڏاڏا باغڙين جي حسد وڏي آ.